ہک ایکڑ اچوں بندہ سالانہ 2.5، 3 لکھ روپے کما گھندے ایندے اچوں۔ ایندا فائدہ سر، ہک تاں اے شوگر والے بندے کیتے ٻہوں فائدہ مند ہے پیا۔ ہک ایندے جیڑھے ہوندے نا، اپݨا جوس جیڑھا ایندا نکلدے نا، او شوگر فری ہوندے، نہ مٹھا ہوندے، نہ کڑوا ہوندے، تھوڑا تھوڑا ایویں ہوندے کڑوا کڑوا۔ گھر لا ݙیو، جتھے مرضی لا ݙیو۔ صرف اتنی ہک جگہ چاہیدی کوں لاوݨ کیتے، مٹی والی بس۔ اتھاں پودا لا ݙیو، ایندے تریجھے سال تساں آپ ہی گھر ٻہہ کے پھل کھاؤ ایندا۔ میرا ناں سر محمد ذیشان ہے پیا۔ 3، 4 ایکڑ اساں اے لائی کھڑے ہیں گریپ فروٹ۔ اساں لایا ہی اپݨے کھاوݨ کیتے، تجرباتی ہی تھی ویسی۔ 4 ایکڑ لایا ہی اساں۔ پر اچھا اے ساکوں ݙیندا پئے۔ ہݨ ودھاوݨ دا سوچیندے پئے ہیں، بلکہ ایں سال لاوݨے وی ہن اساں۔ جی ہا، 5 ایکڑ ٻیا وی لاوݨے اساں۔ ایوریج ایندے چوں تقریباً نکل آندی ہے، ݙو ہک مݨ دی ہک پودا ݙے ݙیندے ساکوں ایوریج۔ مارکیٹ اچ اچھے پیسے نال وک ویندے۔ چنڳی ایندی چاہت ہے بھائی۔ جوس شوس ایندا بݨدے اڳاں مارکیٹ، یعنی کہ اتھاؤں وی بندے ساݙے کول گھن ویندن۔ ملتان دی زمین ہے، چنڳی ایندی پیداوار تھیندی ہے۔ مہینے اچ ہک پھیری پاݨی کوں چاہیدا ہوندے، ترے ایکوں کھاداں لڳدیاں ہن، تیار تھیندے توݨی۔ سپریاں ترے تھیندیاں ہن، مکھی آلی سپرے، تیلے آلی سپرے، ٻیا ایندی موٹے تھیوݨ آلی سپرے۔ اچھی ایندی دیکھ بھال کرݨی پوندی ہے، کنڈا شنڈا ایندا بھنݨا پوندے۔ ایندی توڑائی اساں کریسوں پہلے مہینے، حالی کوں ہے پئی تقریباً 4 مہینے دیر۔ ایندا پودا لاؤ نا، 3 سال بعد اے پھل ݙیوݨ شروع کر ݙیندے۔ 3 سال بعد یعنی کہ پہلے 10 کلو ݙیندے، ݙوجھے سال ول 20 کلو، ول ایویں ودھدے ویندا۔ ݙو ہک مݨ دی، 3 مݨ دی ایندی ٻوٹی ہوندی ہے، یعنی کہ ہک پودا ایندا۔ زیادہ پیمانے تے لا ݙیون تاں منافع انہاں کوں اچھا مل ویسی۔ میری تاں اے صلاح ہے، چنڳا او لا ݙیون، 10، 15 ایکڑ لا ݙیون۔ ایوریج ایندی چنڳی ہوندی ہے۔ ہک تاں ایندی ٻوٹی نی سکدی، او چلدی رہندی ہے۔ ایندا سائز اے حالی ہے پیا تریجھا حصہ، ݙو حصے حالی اے موٹا تھی، ݙو حصے ٻیا تھیسی، کلو کول اتے کراس کر ویندے۔ نہیں، اتے نہیں ڈگدا تلے۔ مکھی آلا کوئی ڈگ ونڄے تاں ڈگ ونڄے، او وی اساں سپرے کرینے نا، کوئی نہیں ڈگدا، ول کھڑے رہندن، پورا سال کھڑے رہندن۔ ایندے اچ ریت آلی زمین اچ ہی تھی ویندے، پکی زمین اچ ہی تھی ویندے۔